ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول۔ جھوکاں تھیسن آباد ول، اے میں نواں دی ہک منگئی۔ السلام علیکم سئیں۔ بیٹھک پروگرام دے نال میں ہاں تہاݙا میزبان خضر کلاسرا۔ بیٹھک پروگرام دے مہمان ہوسن ساݙی وسوں دے شاعر، ادیب، سکالر، سیاستدان تے زندگی دے مختلف شعبیاں نال وابستہ لوک۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں دی شاعری سݨسوں، انہاں دیاں زندگی دیاں جیڑھیاں کامیابیاں ہن او ڈسکس کریسوں تے وسوں کوں میوزک وی سݨیسوں تے رل مل کے ٻہسوں وی سہی تے ڳالھ مہاڑ وی کریسوں۔